وبعلها وبنيها. والسر المستودع فيها. بعدد ما أحاط به علمه. دل اگر خداشناسی همه در رخ علی بین. علی شناخته من به خدا قسم، خدا را. برو ای گدای مسکین، در خانهٔ علی زن. که نگین پادشاهی دهد از کرم گدا را، دهد از کرم. آخ، به جز از علی چه گوید به پسر که قاتل من. چو اسیر توست اکنون، به اسیر کن مدارا. به جز از علی چه آرد پسری ابوالعجایب، چه الم کند به عالم شهدای کربلا را. علی یا علی، علی یا علی. نه گؤزل اولار هامی الین آچا. هر کسین احتیاجی وار، الین آچسین ها. عشقی وار. علی یا علی، علی یا علی. علی، علی یا علی. آرادان چکیل در فرج آقامون. علی یا علی یا علی. علی، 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 علی. علی. یازیرلار باغ فدکدن، گلنده بیر گون علی. یازیرلار باغ فدکدن، گلنده بیر گون علی. کی ایشله‌میشدی، یورولموشدو شیر یزدانی. او احتیاج کی آرامیشه وار ایدی، گؤرون. جمیله بیر خانیمین صورتینده دونیانی. بلی، بلی، امیر امت ایدی، اما ایشله‌یدی. امیر امت ایدی، اما تر تؤکه‌یدی، آلنینین تری ایله پول قازانایدی، حلال من الله. اهل سقیفه اتگین یئلله‌دی، درهم و دیناری چاپیب سئلله‌دی. شاهیدی حیدر ولی باغ بئلله‌دی. شاهیدی حیدر ولی باغ بئلله‌دی. غیرت بهت‌آور علی‌نینکیدی. ابن عباس دئدی، عرض ائله‌دیم آنام، نییه بئله کؤهنه مندرس لباس گئییبسن؟ آخ، وصله‌دار عبا تئیسان چیینیوه، خوب سن امیر امتسن، سن پادشاهسان، سلطانسان، خلیفه‌سن، رهبرسن، زعیمسن، رئیسسن. یاخچی فاخر تازا بیر لباس آل. قشنگ، گؤیچک، زیبا، دیرلی. امیر امتین آخر لباسی وصله‌دار اولماز. گؤردون، وصله یئرینه وصله تیکیب علی. یاماق یئرینه یاماق ووروب، آغا، بو نه وضعدیر؟ آخ، آیا شرع نبوی سنه اجازه وئرمیر تزه لباس آلاسان؟ یا مال دونیا ایجاب ائله‌میر لباس آلاسان، نو جامه گئیه‌سن اگنیوه؟ آخ، بویوردو قادرم، بویوردو قادرم تازه لباسی گئیمه‌یه، اما عدالت کی اونون مشتاقی‌یم من، سازگار اولماز. تاپیلسا بیر نفر، بیر نفر، تاپیلسا بیر نفر عریان، علی فرمان وئرن یئرده، منم مسئول شخصاً، آیری بیر کس عهده‌دار اولماز. بلی، سلطان گرکدیر میللتین هر فکرینه ای سه بانک مرکزی ایدی تازا، دونن ساعا گون مصاحبه‌سینده دئدی کی، من ننه‌مه عیدی سکه وئریرم. بویوردو: قادرم تازه لباس گئیمه‌یه، اما عدالت اوچون مشتاقی‌ام من، سازگار اولماز. تاپیلسا بیر نفر، هزار، هزار، هزار کارتون قابلار ائله بماند. تاپیلسا بیر نفر عریان علی فرمان وئرن یئرده، منم مسئول شخصاً، آیری بیر کس عهده‌دار اولماز. بلی، سلطان گرکدیر میللتین هر فکرینه قالسین، و الا فکر میللت ائتمه‌ینلر شهریار اولماز. او سلطان کی، اؤزو عاجزدیر اجرای عدالتدن، اگر انصافی اولسا، کرسی دینه سوار اولماز. ایشله‌دی. او آتیر اونون بوینونا، او آتیر اونون بوینونا. او دولت قبلی، بو فلان قوه، بو فلان کس. او دئییر، بابا، او نئینه‌سین، او بیچاره تبو. سلام بر دلار 100 تومنی، 100,000 تومنی. آخ، یا امیرالمؤمنین، بو مملکته اؤزون نظر ائله. یا امیرالمؤمنین، سنی آند وئریرم، ایسته‌دیگین فاطمه‌یه، ایسته‌دیگین حسینه، ایسته‌دیگین حسنه، بو میللته اؤزون، اؤز مبارک، مقدس، قدرتلی، قوتلی، کرملی، غیرتلی اللرینله عنایت ائله. علی جان، مدد ز غیر تو ننگشت، یا علی. مددی، مددی مولا، اؤزون عنایت ائله، اؤزون عنایت ائله، ال یئتیر، علی جان، ال یئتیر. دا ایشلر کئچیبدی ایندی. مثلا، بیز ده دئیک، «آقا، من داها امسال چیزی نگفتم.» خب، گفتی. من تو بیت مقام معظم رهبری‌شم گفتم، درد مردمم گفتم، چیزایی هم گفتم که تو این 50 سال کسی نگفته بود. ولی خب، فقط دلخوشیمون به اینه که گفتیم، تونستیم بگیم. اما نتیجه شاهد حیدر، ولی باغ بئلله‌دی. باغ بئللی، چؤرک قازانی، هله تزه‌دن دئییر کی، بیر دنه گرفتار اولسا، مسئولیتی منده‌دیر. مسئولیتی منده‌دیر. یازیرلار بیر گونو، یازیرلار باغ فدکدن گلنده بیر گون علی کی ایشله‌میشدی، یورولموشدو شیر یزدانی. او احتیاج کی آرامشه وار ایدی گؤروب، جمیله بیر خانیمین صورتینده دونیانی. الله اکبر، الله اکبر، پناه بر خدا. شیطان وسوسه ائلر، شیطان 1001 جلدینن، رنگینن، ترفندینن گلر سوراغیمیزا. دنیا به شکل یک زن خوش‌سیما ظهور ائله‌دی، اؤزون ظاهر ائله‌دی، ابراز عشق ائله‌دی امیرالمؤمنین. آخ، خیال خام ایله، آرایش تمام ایله توتوبدی رهگذر پاک مرد تقوانی. او نوم ایله کی ارائه وئریب اؤزون، بلکه فریب دامینه سالسین علی اعلانی. هی تحریک، هی ترغیب، هی وسوسه علی. من اؤزومو ایسته‌یم سنین اختیاریندا قویام، صاباح نمازی جمع ائله. آخ، او رادمرد الهی، او هیکل توحید، مگر اولار اولا پابند نفس شیطانی. علی تانیردی اونو، اوچ طلاق وئرمیشدی. محالدیر اولا بیر ده رجوع امکانی. اونون دا فیکری بو ایدی، علی‌نی زهرادان آییرا. سرای درد و غم ائتسین او مهد عرفانی. علی تانیردی اونو، اوچ طلاق وئرمیشدی. محالدیر اولا بیر ده رجوع امکانی. امام باخدی، امام باخدی، گلیب موج خشم دریاسی، غضبلنیب او ولی خدای ربانی، عتاب ایله دئدی: ای بی‌حیا، علی وئرمز تمام عالمه بیر تار موی زهرا. امام باخدی، گلیب موج خشم دریاسی، غضبلنیب او ولی خدای ربانی، عتاب ایله دئدی: ای بی‌حیا، علی وئرمز تمام عالمه بیر تار موی. علی‌دیر بو. رد ائله‌دی، اوندان گلدی ائوه، دق الباب ائله‌دی. یئتیشیب دودمان ولایت و امامته، بیت فاطمیه، اؤز ائوینه. دق الباب ائله‌دی. فضه فتح باب ائله‌دی. مولا وارد اولدو منزله، بیت امامته، خانه‌ی عشق و صفایا. آخ، دئدی، بو ائودن اولماز. الله ائولرینیزدن دلخوشلوغونوزو کسمه‌سین. دلخوشی مرد به خونه و خانواده‌شه. الله دلخوشونوزو الینیزدن آلماسین ان‌شاءالله. کئچدی ائوه، تمام یورغونلوغو چیخدی او لحظه کی گؤزو دوشدو جمال بی‌مثال صدیقه‌ی طاهره، وجیهة الله، عصمت الله الکبری، حجة الله علی الحجج، ام ابیها، مولاتنا فاطمه‌ی زهرا سلام الله علیها. اوندان بویوردو: خانیم، خانه‌ی ما خانه‌ی عشق و صفاست. خانه‌ی ما خانه‌ی مهر خداست. خانه‌ی ما گرچه از خشت است و گل، خشت روی خشت نه، دل روی دل. تا تو هستی قبله‌ی کاشانه‌ام، کعبه می‌گردد به دور خانه. من نه دئدیم سیزه؟ تا تو هستی قبله‌ی کاشانه‌ام، کعبه می‌گردد به دور خانه‌ام. اوندان دئدی: خانیم، ایسته‌یه‌رم ایسته‌ییرم بیر آز اؤزومدن سنه دانیشام. حیدرم، حیدرم، دردی‌کش یوم ازل. حیدرم، دردی‌کش بزم ازل. خالی گل دیوانینه زیبا غزل. حیدرم، خشت جهانی بسله‌ین، حقی اولده گؤروب هو سسله‌ین. حیدرم، دردی همان در نجف، اؤز ائوین الله منه ائتدی صدف. پوست اولسا کعبه، پوست اولسا کعبه، ای زیبا صنم، سن یقین ائیله، اونون مغزی منم. ایندی من ده بیر سنه دل بسته‌یم، کوثرین هم ساقی‌سی، هم مستی‌یم. سن منیم دار و نداریمسن خانیم، سن منیم شأن و وقاریمسن خانیم، جنگلرده سن شعاریمسن خانیم، در حقیقت ذوالفقاریمسن. حیدرم، دردی‌کش بزم ازل، خالی گل دیوانینه زیبا غزل. حیدرم، خشت جهانی بسله‌ین. معاویه علیه اللعنة و العذابین چیره‌خوارلاریندان بیری گلدی. با لحن تمسخرآمیز و تحقیرآمیز خطاب ائله‌دی مولایا. دئدی کی، او نحس آغزینی آچدی، دئدی کی، علی، یابن ابی طالب، یا علی، اوشاقلیقدا سن تورپاقلا زادلا چوخ اویناردین کی، آدین قویوبلار، لقب وئریبلر ابوتراب، تورپاغین آتاسی. حضرت بیر نیشخند ووردو، بویوردو کی، نه؟ الله اول خلقتده منه دئدی، علی، او پالچیغی یاخلا. او گلی یاخلا. من باشلادیم آیاقلاماغا. از اضافات گل زیر پای من الله آدمی خلق ائله‌دی. منیم آیاغیمین آلتیندان چیخان اضافی پالچیقدان. آریم، از مضاف گل علی خدا آدم رو آفرید. بلی. ده من شیعه‌لرین آتاسی‌یام. ائله بونا گؤره‌دیر کی، عرصات محشرده، یوم فزع اکبرده شیطان لعین و رجیم، ابلیس لعین و رجیم دئیه‌جک: «یا لیتنی کنت ترابا.» ای کاش من تورپاق اولایدیم. نص صریح کلام الله مجید. منظور و مقصود در باب تفاسیر معتقددیرلر کی، شیطان دئمه‌یه‌جک: «کاش من تورپاق اولایدیم.» منظورو بودور: «کاش من شیعه اولایدیم.» چونکی گؤره‌جک امیرالمؤمنین بیزه محبتی، شفاعتی، شیعه‌لره نسبت نه جور آتالیق ائله‌یه‌جک، نه جور محبت ائله‌یه‌جک، او حسرت چکه‌جک: «الله، کاش من ده شیعه اولایدیم، علی منه ده آتالیق ائله‌یه‌یدی.» حیدرم، خشت جهانی بسله‌ین، حقی اولده گؤروب هو سسله‌ین. حیدرم، یعنی همان در نجف، اؤز ائوین الله منه ائتدی صدف. آه، پوست اولسا کعبه، ای زیبا صنم، سن یقین ائیله، اونون مغزی منم. ایندی من ده بیر سنه دل بسته‌یم، کوثرین هم ساقی‌سی، هم مستی‌یم. سن منیم دار و نداریم. ذوالفقاریمسن. بو بیته ده عشق ائله. جنگلرده سن شعاریمسن. نه دئمه‌سن کی؟ جنگلرده سن شعاریمسن. در حقیقت ذوالفقاریمسن. هامی دئمک، در حقیقت ذوالفقاریمسن. رمز حمله‌ی من، رمز حمله‌ی من علی در غزوات، کلمه‌ی مقدسه‌ی یا زهراست. عالم، عالم حمله ائله‌ینده، یئردن دوراندا، مدد ایسته‌ینده یا علی دئیر. آمما من علی ده ایسته‌سم مدد آلام، دئیم یا زهرا. او داریخسا چاغیرار یا مولا، من داریخسام دئیه‌رم. من داریخسام دئیه‌رم. فاطمه جان، دنیا در شکل و شمایل یک زن اؤزونو ایسته‌ییردی منه تحمیل ائله‌یه. ایسته‌ییردی کی، منی تسلیم ائله‌یه. من اونا بئله جواب وئردیم، دئدیم کی، ای بی‌حیا، علی وئرمز، عتاب ایله دئدیم، ای بی‌حیا، علی وئرمز تمام عالمه بیر تار موی زهرا. آمما خانیم، اونو او جور یولا سالدیم، گئتدی، جوابینی وئردیم، آمما سنه بیر آیری سؤزوم وار. سن منیم دار و نداریمسن خانیم. سن منیم شأن و وقاریمسن خانیم. سن منیم زیبا نگاریم. جنگلرده سن شعاریمسن خانیم. در حقیقت ذوالفقاریمسن خانیم. من، کئف ائله سؤز بونا کئف ائله. امیرالمؤمنین کریم خانیم زهرایا گؤر نه دئییر، گؤر نه بویورور. من ایاغین توپراغین، ای زور گؤرم، ذره‌سین کل بهشته وئرمه‌رم. من آخ. من ایاغین توپراغین، ای زور کرم، ذره‌سین کل بهشته. ماشاءالله. ماشاءالله. وئرمه‌رم. ائله کی، ائله کی، اؤلدو خانیما. قولوم سیندی خانیم. عم‌اوغلو جان، سنه، عم‌اوغلو جان، سنه دونیاجان احترام ائدرم. دئسن قعود ائدرم، ایسته‌سن قیام ائدرم. عم‌اوغلو جان، سنه دونیاجان احترام ائدرم، دئسن قعود ائدرم، امر امر ائله، قیام ائدرم. اوندان بیردن باخدی، دئدی: «علی، سن منه دئمه‌سن ده بیلیرم، ائشیتمیشم، ائشیتمیشم کی، سلامین جاوابینی آلماییرلار.» غم یئمه‌یه‌سن ها. ائشیتمیشم کی، سلامین جاوابین آلمیرلار. غصه یئمه‌یه‌سن ها، اؤزومه یاد ائدیرم، سنه سلام ائدرم. اؤزومه یاد ائدیرم، جان، شب ضربت. شب تحویل سال نو، صاباحلاری بایرامدیر، تزه ایل باشلانیر. بو گئجه نه ایشیز وار بوردا؟ الان گرک مسافرتده اولایدین، ائوده اولایدین، قوناقلیقدا اولایدین، بایراما آماده اولایدین. آمما مگر غیر از بودور کی، دده‌سی اؤلنه بایرام یاراشماز؟ بیزیم بو گئجه آتاسیز قالان گئجه‌میز. آی، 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 آی. سسینی قوشمایسان زینبین سسینه. بابام، آی، آی. آی مظلوم علی. آی دده‌م سنه قوربان، ننه‌م سنه قوربان. بو جماعت ائشیدیبلر بو گئجه امیرالمؤمنینین شب ضربتین. ائشیدیبلر بو ایللری بایرام دوشوب علی‌نین یاسینا، مصادف اولوب علی‌نین عزاسی ایله. هامی گرک اؤله کی، اگر بایرامدا گرک یئیه‌لر، بلی، آدامی اؤلن گرک یئیه، عزیزی اؤلن گرک یئیه. گلمیشیک خیمه صاحیبی، قولسوز ابوالفضله دئیک، آقا، باشین ساغ اولسون. آقا، الله رحمت ائله‌سین. الله سنه صبر وئرسین. آی، آی، آی. باشین ساغ اولسون، باشین ساغ اولسون. پیشاپیش تسلیت دئدیم من. دوزدور، بو گئجه شب ضربت. آمما بیلدی یوخ دا، اولار ایکی گوندن سونرا شهادتیدیر. آخ، آخ، بو گئجه ایسته‌ییرم سنه خانیمین روضه‌سینی اوخویوم. او روضه‌دن اوخویام کی، علی‌نین بئلین بوکدو. ظاهراً صاباحلاری صبح ابن ملجم مرادی علیه اللعنة والعذابین ضرب شمشیری ایله علی ییخیلدی محرابا و ایکی گوندن سونرا همین اثردن، تبعات بو شمشیردن، بو ضربه‌دن شهادته چاتدی. آمما باطناً بو اوره‌یینده من 30 ایل بوندان قاباق مدینه‌ده‌کی چؤکوردولر ائویمه. بیلیرسن هانسی واخت اؤلدوم، بئلیم سیندی. دئیم آماده‌سن. باغبانین قاباغیندا گولو سیندیرماز. غیرتیزه دَیدی. باغبانین قاباغیندا سیندیرمازلار. جرأتین وار، باخ منه. بونو کافر ده بیلر، حامله‌نی وورماز. ننه، جاوان اؤلن ننه، یارالی ننه، یارالی ننه، یارالی ننه. اوره‌ییمیزده بیله قوربان اولوم، علی، علی، علی. مکتب دولوسو جماعت آمیادیلار. احیاناً بیر ایکی نفر گؤرگنده بیله جمعیتین ایچینده هنوز گؤزو مرطوب اولماییب، گؤزو تر اولماییب. یا بتر عصبی اولوب روضه‌دن، هنگ ائله‌ییب، قفل اولوب. یا دا، یا روضه توتوب، یا روضه‌نی دادا بیلمیر. حق وئریرم، زخم دل تو نمک خورد می‌فهمی. سنده تقصیر یوخدور، ناموست اگر. کتک خورد می‌فهمی. دئییم ده، باغبان ائوده باغا اوت ووردولار. والله گرک اؤلک. باغبان ائوده. نه دئدیم؟ باغبان ائوده باغا اوت ووردولار. هم گولو، هم غنچه‌نی یاندیردیلار. آخ، بو گئجه سنه روضه اوخورام. الله باشیوا گتیرمه‌سین، باشیوا گتیرمه‌سین. کیشی‌نین گؤزونون قاباغیندا خانیمین وورالار. آی، بوندان بؤیوک درد اولماز. درد اولماز. دئیم دای، آی مؤذن، علی الله. نه جرأتله دئییم، اولسا قاپی گر لیفه خرمادن. آماده ائیله‌شنلر. نه جرأتله دئییم، اولسا قاپی گر لیفه خرمادن، نه حاله گؤی قالار توشسه اوتا بیداد اعدادن. منه باخ، بورودو شعله مسماری. گلیب سس چرخ خضرادن، قالار بو عرصه‌ده بیر یار و یاور کیمدیر؟ زهرادیر. گلین به علی قسم، به بلای مولا قسم. ایله‌شیب قولاق آسانلار دیوانه‌دیرلر. عقللی آدام بو روضه‌یه قولاق آسماز، دوروب چیخیب گئدر. قاپی یانیب، مسمار آهنین قیزیب، خانیمین بدنینه بیر سویوق تر گلیر. آماده‌سن؟ سؤزو چوخ آچمایام بوردا، بو سیز، بو آیدین آیینه. بیر یاندا حامله عورت، او یاندا شیخ پرکینه. باخ، آچیلدی در. باخ ایندی ایستی مسمار او آچیلدی در. باخ ایندی ایستیم اسماعیل، او سویوق سینه ائدن بین در و دیوار سنگر، کیمدیر؟ زهرادیر، زهرا. ائله کی قاباغا گئدیرسیز، قورخورام. روضه اوخوماقدان قورخورام، قورخورام. الان کی نسلیمیزده دای تاپیلماز، قدیم نسلیده وارمیش. الله اؤلن ننه‌لره رحمت ائله، اؤلن آتالارا رحمت ائله. قدیم حیا و حجاب چوخ، چوخ، چوخ ایمیش. او دئمین زویدیم رسمی‌دیر هر بانوی عالی‌سیر، وضع حملین شوهریندن گیزلدر. حضرت زهرا بو رسمی گؤزله‌دی، مرتضی قالدی، کنیزی سسله‌دی. محسن تورک. الله اکبر. استغفرالله. استغفرالله. نه غلط ائله‌دیم من. بالا دوشوب بیر طرفه، گول بیر طرفه، غنچه بیر طرفه، سربسته دئیه بالاسان. گؤردولر خانیم یانا-یانا قاپی‌نین دالیندا. فضه تئز گل، ولی آقا، ائله‌مه مولانی. ایندی بیر چاره ائله، قان آپار، ای زهرا. من اؤلمه‌یه حالیم وار کی وار، بیر لحظه منه باخ. یا فضه، خذینی، فضه، گدای اؤلوم. فضه دئییر، گلدیم. آخ! آخ! یئره دوشسه اؤلدو. فضه دئییر، گلدیم. گلدیم، قاپینی، یئتیشدیم قاپییا، یاخینلاشدیم. هئی او یان بو یانا باخدیم، خانیمی تاپانمادیم. گؤرورم سسی گلیر، آمما اؤزون تاپانمیرام. سسینی ائشیدیرم، اؤزون گؤرم، الی توت ائشیتمه دا. دئ، فضه دئییر، نئجه قاپینی بئله چکدیم. قاپینی چکنده گؤردوم خانیم دا قاپییلا. آی ننه! یاندیم ننه! یاندیم ننه! دایان، نه ایشین وار؟ شب ضربت امیرالمؤمنین اولماسایدی دئمزدیم. ایشته باخ، باخ. من اؤلوم گلیم دؤنسون. مسلط اول. اوی سؤزومو باشا وورا بیلیم، سئوگیل، باغیشلا منی، بنو فاطمه سادات گذشته‌نین. شاید نئچه ایللردیر من بو روضه‌نی اوخومامیشدیم، آمما بو گئجه بیلمیرم نییه بئله اولدو. بایرام آلیرام. یا امام زمان گذشته. امیرالمؤمنین آقا، یا علی گذشته. علی‌الله دئیه‌جه‌یم. فضه دئییر، گؤردوم خانیم یاپیشیب قاپییا. یاپیشیب قاپییا. الله، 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 الله. ایسته‌دیم قاپینی خانیمدان آییرام، مسمار سینه‌دن چیخارام. گؤردوم خانیم آغلایا-آغلایا دئدی: «فضه، ال وورما منه.» دئدیم: «خانیم، اجازه وئر، قوی میخ دری مسماری سینه‌مدن آییریم.» دئدی: «یوخ، تلسمه.» «خانیم، نییه؟ قان آخیر.» دئدی: «اول چاغیر حسینیم گل.» «خانیم، حسین خئییر اولا، حسین اوشاقدیر، باخار، باغری چاتلار.» دئدی: «سنین ایشین اولماز، ایسته‌ییرم اتفاقاً بو میسماری چکیب چیخارداندا حسینیم بورادا اولا.» کربلایی‌لار قاباغا دوشدو. نئجه؟ قوی او دا بیلسین، فدای عشق اولار خون و رگی. قوی او دا بیلسین، فدای عشق اولار خون و رگی. ایندیدن اؤرگنسین اوغلوم سینه‌دن اوخ چک. اوجا دئرر حسین. بورادا لازیمدیر اوزوندن نورلا ناری گؤرونه. هم بتول سینه‌سین، هم قانلی میسماری گؤرونه. قوی او دا بیلسین، فدای عشق اولار خون و رگی. ایندیدن اؤرگنسین اوغلوم سینه‌دن اوخ چکمه‌یی. آغلاما بالا، سنه ننه قوربان بالا. ابی عبدالله گلدی. لحظه دئدی کی، قابا باخین. فضه علیهاالسلام. قاپینی چکیر. خانیمین سینه‌سیندن میسمار یاواش-یاواش آیریلیر. 6-7 سنینده، 5-6 سنینده ده ابی عبدالله، 6-7 سنینده ده حسین آغامیز باخیر. باخیر، نه جور باخیر. دئدی: «اوغول، یادیندا ساخلا. بیر گون دردیوه دَیر. 50 ایل اوستوندن کئچدی، دوشدو چوخور یئره. الین آتدی اوخون باشیندا یاپیشا. چیریخدی. قتلگاه آدامی چیریخدیرار. اوخون دال طرفیندن یاپیشدی. چون اوخون باش طرفی کئچیبدی کوره‌ییندن، خارج اولوب. ایسته‌ی حرمله ووران اوچ شعبه‌لی اوخو اوره‌ییندن چکه چیخاندا. دای بو جور یوخ ها. دای عاشورایا تله‌سنلر، کربلایا داریخانلار، بسم الله. بسم الله، ماییم و هوای نینوایی. بسم الله، اگر حریف مایی. آی، اوروجلوق باشلاناندان محرمه تله‌سنلر. آی، ایندیدن کربلایا نقشه چکنلر. آی، ایندیدن عاشورانین اربعینین نقشه‌سینی تؤکنلر، ها؟ آمان دا اولا عاشورای روز. هر کس، هر کس حال تاپدی. من کی سر ارباب سلامت، حال بی‌حالا. اصلاً بدبخت اولوب، اؤزونون خبری یوخدور. و علی قسم، اونو کی با این روزها نمی‌سوزه، چوخدان اؤلوب. گئتسین، دیریلسین بو دقیقه. ختم الله علی قلوبهم و علی سمعهم و علی ابصارهم غشاوة. اوره‌یه مؤهر وورارلار، گؤزه مؤهر وورارلار. نه اورک یانار، نه گؤز آغلار. بیتیره بیلدیم؟ آغلایان قدری بیل، یانان قدری بیل. اوچ شعبه‌لی اوخ آغامین اوره‌یینین باشیندان دییب. دئیم قوتارام ها. کی، ساعتلر اللشردیم کی، حال تاپمایان دا حالین تاپا. دا یوخدور اونلاردان. بیر نفر حالین تاپماسایدی، 2 ساعت اوخویاجاق، او بیر نفر ده حالین تاپار. من سؤزومو دئیه‌جم، اهلی اولسون. اهلی اولسون. اوره‌یینین باشیندان اوچ شعبه‌لی اوخ دَییب. الین آتدی اوخون داغ طرفینه. چکه چیخاردا. اوزون دولاندیردی بقیعه طرف. سینه بیر مسمارا پرده، شاهد ایدیم من اؤزوم. اؤلمه‌یی، جان وئرمه‌یی حقینده تکرار ائیله‌دیم. اوشاق ایدیم، حواسیم اولمادی، یاخشی آلانمادی. ایندی اوستوندن 50 ایلدیر کئچیر. اوخ دَینده سینه‌مه، بیلدیم نه چکمیشدیم ننه. آخ، اوخ دَینده سینه‌مه. بیلدیم نه چکمیشدیم ننه. مندن اوخوماسان اولماز، اوخ دَینده سینه‌مه. گؤزلریم اول صحنه‌نی بیر یولدا دیدار ائیله‌دیم. قوتاردیم. ایندی بیلدیم، آی ننه. آی ننه. ائله فیکر ائتمه، او تیری اوره‌ییندن چیخادیب. جان. یا قیریب بند دیلین. جان. وای، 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 وای. آی جان. آی جان. آی جان. آی جان. آی جان. آی آقا جان. آی جان. فیکر ائتمه او تیری. عجب ائله‌ییرسیز بونو میکروفونسوز دئیه. حاجیلار منی باغیشلاسین. کیشیلر، آغالار، خانیملار کیمین آغلاییر. وای، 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 وای. وای، وای، ننه. ائله فیکر ائتمه او تیری اوره‌ییندن چیخادیر. آی، آی. یادینا دوشوب، ننه‌م نه جور میسماری چکدی. من ده اوخویوردوم، چکرم دا. ائله فیکر ائتمه او تیری اوره‌ییندن چیخادیب، یا قیریب بند دیلین لحم و رگیندن چیخادیب. سینه‌دن اولمادی مومکون. نئینه، یانیر دا، یانیر. سینه‌دن اولمادی مومکون. فیکیر وئر منه. سینه‌دن اولمادی مومکون. باخ، منه دئدی. سینه‌دن اولمادی مومکون. آقا، آی جان آقا، آی جان آقا. منه قوی، قوی حالیندا اولسون، دَیمه ها. قوی اوره‌ییم بوشالسین. سینه‌دن اولمادی مومکون اوره‌ییمدن چیخاردیم. وای، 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 بورادا قالسان معطلسن، گئت کربلایا. گئت دئدیگیم یئره باخ. گئت قتلگاهین قاباغینا. وای، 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 وای. عارفان، دقت ائله. آل سؤزومو شیوه‌نه گل. اوخو چکدیرجه کورکدن، دئدی: «یاندیم ننه.» یاندیم ننه، یاندیم ننه، یاندیم آی ننه، یاندیم آی ننه، یاندیم آی ننه. یارالی ننه، من ده یارالی‌یام آی ننه، آی ننه، آی. ایندی من سنه دئییم، تیر خلاصی ووروم، معزز عزیزم، علیرضا حسینی، نوحه‌خوانلار، میاندارلار، آغلایانلار، قوناقلار، خادملر، تیر خلاصی روضه‌نی ووروم گئت. آه، خیمه‌ده گؤردولر گون باتدی، قارا یئللر اسر. خیمه‌ده گؤردولر گون باتدی. قارا یئللر اسر. بیر-بیره سؤیله‌دی قیزلار، نه قیامتدی مگر؟ گؤز تیکیبلر یولا، تا کی گؤره‌لر وار نه خبر. باخ، باخ، گؤردولر زینبین اللردن آخی قانی یئره. وای، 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 وای. گؤردولر خانیم اللری قانلی، قانلی گلیر خیمه‌لره. ای وای، قوردو بیر بزم عزا، زینب آی اولدوزلارلا. نی کیمی ائتدی نوا لیلی اوغورسوز. دئسم اؤلوب سنه، قول بویون آلدی رقیه، بالاجا قیزلار. آه، الله، بابام اؤلدو، الله. آی بابا، آی بابا، آی بابا. ائت، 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 ائت. ایکی بند. ایکی بند. ایکی بند اوخویام. و تمام. امانت. چؤکوندولر خیمه‌لره. اونلار ایکی گونلری یاتمایاجاق. سحره‌جن خلوتووه نوحه دئیم سنه. شمر بیر سؤز دئدیم. وای، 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 وای. غلط ائله‌دیم، مالسن. شیمدی بیر سؤز دئدیم، سؤز اولدو خانیم زینبه اوخ، تؤکولور خیمه‌لره. خیمه‌لرین صاحیبی یوخ. آی ابوالفضل یوخدور، یوخ. آی علی اکبر یوخدور، یوخ. آی قاسم یوخدور، یوخ. حسینی ده دوغرام، دوغرام ائله‌میشم، آی. تؤکولور خیمه‌لره. آی، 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 باشلارام، باخ منه. قوشون وورور گوله، گوله. آیاق توتان قاچیر چؤله. دئییردینیز، باخ منه. قوشون وورور گوله، گوله. آیاق توتان قاچیر چؤله. باخ منه، رقیه آز قالیر اؤله، اؤله. منیم بابام اؤلوب. گئدیب عموما دئیه‌رم، گئدیب عموم ابوالفضله دئیه‌رم، عمو اؤلدوره‌لر منی، یا. اللرده قالمیشام. یا علی، قالخیز رختدن دئنن، یا. دئ، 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 حسین، حسین، حسین. ایلش، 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 بئش نفر تؤکولمه‌یین بورا. آی، دا، دا، دا. آی، آی. یانان اوره‌ییمه قوربان. بابا، آدامین اوره‌یی یاناندا قویماسان آغلایاسان، سختدیر. یعنی اوره‌یی. آتش بگیر تا که بدانی چه می‌کشد. احساس سوختن به تماشا نمی‌شود. جیگریم یانار. آی، حاجی عظیم. اورادان بئله، سندن ده ایلشرلر، حیطده‌کیلر، باجیلار. بو ایکی بندی علیرضادان ساخلایین. اؤلوم ایتیمدیر. جاوان قوجایا باخماز. بویوردو بیردن گلن علیرضا اولمادی. دئنن بئله‌دیر، خانیم بابین قاپیسینین بیر جاوان ایتی وار ایدی بو مکتبده، 15 ایل، 20 ایله‌جن نوحه اوخودو. بئله روضه اوخوردو غارتده. بو ایکی بندی مندن ائشیدیبسن، هامیسیندان ائشیتمزسن. آی، آتش به آشیانهٔ مرغی نمی‌زند، آتش به آشیانهٔ مرغی نمی‌زند. جان، جان، جان. یانانلاری آختاریرام من. آتش به آشیانهٔ مرغی نمی‌زند. گیرم که خیمه خیمهٔ آل عبا نبود. ائله سؤز دئیه‌جه‌یم. آلان، آلان آپاردی، آلمایان اوتوزدو. گوشی قوی یئره، ضبط ائله‌مه. گوشی قوی یئره، محرمانه اوخویوم سنه. حواسلار مننندیر. بیر نفر باشینی سالسا آشاغی، یعنی منیم روحم گئتدی. هامی باخسین مندن. چاره ائله‌میر. آی، دایاندی. گلدی، دایاندی خیمه‌نین قاباغیندا. اوت توتوب، علی اوغلانی، بیلرسینیز، اوتا یئل دَینده بیر آز دا شورلار. نه دئیه‌جه‌یم سنه؟ آی، آی، آی. امام زمان گذشته. بیردن گؤردولر علی قیزی زینب گلدی، دایاندی او یانان خیمه‌لرین قاباغیندا. اوزون توتدو اوتا. فیکیر وئرمه‌دی. باخدی اوتا، گؤردو بیر یاندان اوت شعله‌لنیر، او یاندان قره یئللر اسیر. یئلین طبعاتیندان بو اوتون شعله‌سی بیر آز دا فوران ائله‌ییر، غلیان ائله‌ییر، بیر آز دا اوجالانیر. بیردن غیظینن خانیم او بوکولن قدّین دوزلتدی بیر بالاجا. باخدی اوتا. فیکیر وئر، دئدیگیم قابا، دئدیگیم قابا باخ. دئدی: «سنی اوت محبت وحی حق سبحان یاندیردی. من، تلسمه، من سنی یاخشی تانیرام. منیم بویوم سندن چیخیر. سندن خوشوم دا گلمیر.» فیکیر وئرمه. سنی اوت محبت وحی حق سبحان یاندیردی. سنه دامن ووروب ثانی شه بتال یاندیردی. یادیمدان چیخماز، سویاق مسماری قیزدیردیم. سویاق مسماری قیزدیردیم. دل زهرانی یاندیردیم. مبارک سینه‌سینی ائتدین اؤلومجه داغدار، ای اوت. منیم، من نسه شوهر، باخ هئچ منه. حاجی محسن جان، باخین منه، باخین منه. آی اوت. 50 ایل بوندان قاباق دوشدون قاپیمیزا. ننه‌می یاندیردین، بالاسینی اؤلدوردون، قاپیمیزی یاندیردین. هئچ سنه اورادا بیر دفعه آغیز آچمادیم. هئچ سنّین وار ایدی. 50 ایلدن سونرا اولین بار ایشیم دوشوب سنه. علی قیزی زینب، ابوالفضل باجیسی سنه آغیز آچیر. آمما بیر غیرتین اولسون، بیر عرضه نیشان وئر. آخی من ده زینبم ها. آند اولسون بابام علی ابن ابی‌طالبه، اؤزومه گؤره یالوارمایام. اؤزومه گؤره سندن تمنا یوخومدور. اؤزومه گؤره آغیز آچمایام، آمما منیم ایشیم دوشوب سنه. آمما دَیلشه‌رم. دئمیر زهرا قیزی یاندیرما زینب جانینا دیمه. یو، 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 یو. من وارام. دئمیر زهرا قیزی یاندیرما زینب جانینا دیمه. مصیبت اوخلاری دیمیش دئمه شان شانینا دیمه. مؤذن قورخورام دئیه باخیرسان منه، یوخ. هامی باخسین منه. دئمیر زهرا قیزی یاندیرما زینب جانینا دیمه. مصیبت اوخلاری دیمیش دئمه شان شانینا دیمه. بیر قدم گلدی قاباغا، دئدی: «من اؤلوم.» خانیم، خیر اولا. دئدی: «باخ، نه قدر منی یاندیریرسان، عیبی یوخ. آمما رقیه نازپرور.» اونون دامارینا دیمه. اونون دامارینا دیمه. اورک یانان اوجا دئسین: حسین! رقیه نازپروردی، اونون دامارینا دیمه. اونون دامارینا دیمه. ابوالفضل، ای جان. صدقی. قوی، قوی، اونلار کی دویدولار، گئتسینلر. ایلشنلره بیر دنه دئییم، گئتسین. من دعا ائله‌یم. بیر. آی حاجی عظیم آغا. روضه‌ده خادملرله روضه ایله اولماسا، من روضه اوخومایاجاغام ها. ائله 5 دقیقه روضه اوخویوب چیخیب گئده‌جه‌یم. خادملر ده منله اولسون، نه قدر روضه اوخویور. هیئتی مدیریت ائله‌ین گلیب گئدنه امام زمان باخیر، سیز اؤزونوزو داریخدیرمایین. باخ منه. به قول کریم، حئیفدیر، اله دوشمز. قولاق آس بو روضه‌یه. الله سنه ده، حق بو روضه‌نین صاحیبی، تمام مریض مریضه‌لریمیزدن سنه ده شفا وئرسین، قارداشیم. من دا ایندی 24 ایله کئچدی نوحه‌خوانلیغیم دا، ایندی من اؤزومو گؤسترمه‌یه گلمزدیم، گلم نمایش وئرم. من کی دئیم، منه باخ، منه باخ، آغا، سو جمع ائله. اؤزومو گؤسترمه‌یه دئمه‌یم منه باخ. روضه‌نی ایستر سنه گؤسترم. اؤزو منیم نه‌ییمه باخاجاقسان؟ قولاق آس منه. رقیه‌م نازپروردی، اونون دامانینا دیمه. اوندان دئدی کی، اوزاقدا گؤردون عباسی. اوزاقدا گؤردون عباسی، اولوبسان پرشرار، ای اوت. آخ، قورتاردیم. سن باخما. بیر. ساعات 2، بیر ربع. ساعاتا باخ. 5 دقیقه. دعا، فاتحه کی. بیر. لحظه آرام اولاجاق. بیر لحظه اوزومه مسلط اول. بیر خیردان. اوتون ائوی ییخیلسین. اوتو اوندان دا چوخ یانسین، اوت سؤزه باخمادی دا. بیر خیردا قیز توتوبدو الودا منیم، قاچیر. ائیلور تلاش، اوتو سؤنه. ائیلور تلاش، اوتو سؤنه، سؤنمیر قابا یانیر. باخ، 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 باخ. تئز-تئز آتیر بالاجا الین شعله اوستو. یاندیم الله. آه، دؤنن حسین. آی لایودان، آی لایو زنده‌ی مکتبدن بیزه باخانلار، آی سحریه آماده اولانلار، آی ایلین آخیر گئجه‌سی روضه‌ی غارتله باشا وورانلار، غارت گؤرمه‌یه‌سن ان‌شاءالله، تالانمایاسان، حسین غمیندن سونرا آیری غمه یانمایاسان، ییخیلمایاسان، او عموداتدا باشی سینان ابوالفضله خاطر سینمایاسان، او رقیه‌دن اوتانان آداما خاطر اهل عیالیندان اوتانمایاسان. من نه دئیم سنه، محمد باغرو؟ 3 دقیقه‌م قالدی، قورتاردیم. بایراملیق روضه‌سی، اوخویان بایراملیغین اولسون، گئت آپارا اؤزونله، نمنه؟ تئز-تئز آچین بالاجا الین شعله‌م اوستونه، گل دادیمه آماندی بو بختی قارا یانی. باخ، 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 رقیه دؤندو. عمه، سؤندورمک ایسته‌یم اوتو، اما باشارمیرام. ائله دربه‌درم، بئله آوارا قالمیشام، بئله گؤورزم، آی عمه، آی عمه. باخ، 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 باخ. آند اولسون آنامین روحونا، بئله اوخوموشام بو ایکی بیته گؤره. عمه. وسطده دئیم. بتر سیزیلتی گلدی قولاغیما. ناله سسی، آدلارینی بیلمه‌دیم. حجت، باخین. عمه. قاصد مرتضی، قوربان اولوم. رفقا، باشلایارام، نیشانلیلار، آغلایانلار، یانانلار، قوربان اولوم سیزه، آلین. آلین مندن. عمه. قارداش، منه باخ. بیر دفعه ده میکروفون یئرده‌دیر یا. آغلار گؤزومه قوربان. باخ منه، باخ منه. بابا، روضه تصویرله یئییر، تصویرله باخ. ائله کی گؤردو کی، خبر اولمادی، بیر یاندا دا اوتلار توتوبدو، دامنین کنیر تلسمه ده. دامنین توتوب ایسته‌ییر یانا، یانان اوره‌ییمه قوربان. دایان بیر، دایان، اؤزونه مسلط اول. گؤردو کی، دا قورتاریردی. هئچ کسده ده خبری یوخ. اوشاقدی، اوت گؤرمه‌ییب کی. گؤردو کی، دده، ای داد بیداد. ائله اوت رسماً ایسته‌ییر بونو یاندیرا. اوندان الی الدن اوزولدو، بیردن دئدی کی، وای، وای، وای. عمه، یانسام بو چؤلده گل. قولاق آس، قولاق آس، قولاق آس. آغلاماسین هئچ کس، سسی حبس ائله بیله‌سین. یانسام بو چؤلده گل، کولومه صاحیب اول منیم. بیر ده دئیه‌جم کی، یانسام بو چؤلده گل، کولومه صاحیب اول منیم. باخ، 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 باخ. گؤرسه کول اولموشام، منه آل عبا یانیر. باخ، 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 بو جمله‌نی حضرت عباسی قوتاردی. ائله بو دونیانی وئره‌سن دالین اوخومارام. یانسام بو چؤلده گر، کولومه صاحیب اول منیم. گؤر سن کول اولموشام من آل عبا. قیزیم، سن کولون منیم نه دردیمه دَیر. ائله‌مه، بیر دنه شئیه گؤره زحمت وئریر. باخ، ییغ بیر یئره، ییغ بیر یئره، آپار کولونو گؤرست اکبره. دؤنن علی اکبر، گؤزوندن ایراق باجی اویاندیردیلار. کولوم چیخدی، آی قارداش. الاخر، تا دم ائدر، علی قارداش اوجادیر. به به، به به، به به، یا حسین. دئ، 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 آلان گئجه شب قدریدیر. یا حسین. دربدرم آی قارداش، گزر بو نسکیلین دیللرده، قالیبدی کؤنه رقیه آغلاییر چؤللرده. دربدرم آی قارداش، همیشه یاره باغلا. سنه اؤلونجه داغلار، غمین خزینه داغلار. علی قارداش عشقینن امان. هر کسین عشقی وار، دئسین ده. الهی، به حق امیرالمؤمنین، به حق امیرالمؤمنین، به حق امیرالمؤمنین، مولانا علی بن ابی طالب.